السلام علیکم دوستا، چی حال احوال؟ خوبین، بخیرین، جان شم جور استه؟ خوش آمدین د مابین یک نو ویډیو از مو. امروز که استه ما یک ریزه سرپرایز ددنی استم بلده مبشر. دیگه می‌خوایم یک دانه لپتاپ بگیرم بخش ازنا، چرا که کار از مو زیاد شده رایی استه. خودتون خبر دارین سه سه چینل درو پیش برده رایی استی، امزو خاطر یک نفر درو ایڈیټنگ موکدی کم شده رایی بود. دیگه کوشش مونی از ای بعد زیاد ویډیو بیندزنی، امزو خاطر درو لپتاپ می‌گیری بخش ازو. خبر نداره، اونا تمام خاو بود. ما آمدم اینجی که استه بخش ازنا یک دانه لپتاپ بگیرم، سرپرایز. بوری طرف دکانا سیل کنی. او اینی دوستا، مو منی دکان درو درون مشی. اینی که استه MSI گیمنگ، یک کامپیوتر استه، مو لپتاپ د کار مویا. ای که استه MSI استه، ما اینی چیز خوش آمده. MSI توخ کنی قیمت شی چند برابر مشنه. استه قیمتای شی مینگرین، یک 13.5 میلیون، یک 11.5 میلیون، یک 10 میلیون استه. اینی که استه کدام استه؟ ای MSI، MSI استه. اونا تمام شی MSI. اینی که استه کامپیوتر شی، این دکان شی مینگرین، بسیار خوب شی. اینی که استه Asus استه دوستا، Asus چیزه، ریپبلک آف گیمرز، نه، ای خو نام ازی چیزه. او Asus، آ، Asus TUF استه. Asus TUF موشه که تف موشه، خبر نیم، TUF استه. سپیسیفیکیشن شی اینجی مینگرین، 15.6 اینچ که استه چیزی ازی استه. سکرین شی Nvidia GeForce، 4 GB گرافیک شی استه، Ryzen که استه پروسیسر شی استه، Ryzen بسیار خوب شیه. دیگه DDR4، 8 GB ریم ازی استه، 512 MB که، 512 GB که SSD شیه، ویندوز 10، 2 سال هم گارنټی داره. بسیار خوب شیه، بسیار زیاد خوب شیه. بس پیسې شی هم خوب شیه یا نه؟ پیسې شی 14 میلیون، او 17 میلیون، 18 میلیون. 18 میلیون تو چند موشه د ډالر؟ جناب رضا صاحب، 18 میلیون تو چند موشه؟ 1300-1400 دلار. 1300-1400 موشن. ای که استه رضا دوست مم دایم می‌خواه یک دانه لپتاپ بگیره. اینا رم که استه به خاطر PUBG. ای کدامه؟ این Core i7 استه. ای کدام سیستم ای؟ این به نظر ما Asus ه. Acer. او Acer ما خوش دارم. Acer، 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 Acer خوب شیه. دوستا، مو که استه یالی اینجی یک چند دانه خوش مو آمده، نرخ شی هم گپ زده قد ازینا سیل کنی. بازم موری یک چند دکان دیگر هم سیل مونی، این کیس اگر خوش مو آمد باز د اونجی که استه توخ مونی دیگه پرایس چی رقم ملاو موشه مورا. بوری قد از مو باشین تا آخر ویډیو را که مو ایر سرپرایز هم ددنی استه مو بورا. دوستا، اینمی که استه مارکیټ بسیار کلان مارکیټ استه، مال بگی مال استه، خالی کامپیوتر، لپتاپ، الکترونکس، دیگه موبایل، کامره، هر چیز که بگی د ازی مال شمور گیر میره. نام ازی مال استه منگا دوا، منگا دوا مال استه. بایین توخ کن اگر این کس خوش شم مایه. لپتاپ که لپتاپ، که کامره، که کامپیوتر، بسیار زیاده. A few moments later. مخصوص دیگه. یعنی چیز موگه ایره؟ آفیس برانچ MSI دیگه. اینی سکرین 17 اینچ داره. قیمت ازی ره توخ تو، 64 میلیون. 64 میلیون تو چند موشه؟ چند ډالر موشه؟ 5000 دلار. 5000 ډالر، واو. دوستا، مو که استه فی الحال کم ذره کنفیوز شده، نمو فهمید راو چیز بگیره، چرا که مو یک دانه Acer هم خوش مو آمده، MSI هم خوش مو آمده. اصل مو اراده کدی بای که MSI هی بگیری دیگه. اینال فول لاست، د لاست استیج خبر نیم کدامش بگیری. شاید MSI بگیری، چرا که ما خودم MSI خوش دارم. MSI که استه امو لپتاپ استه که مطلب منی گیمنگ موگه از تمام اول آمده. ایرم ما صحیح خبر نیم، مطلب امزینچ خبر شدم موگه اولین لپتاپ MSI کمپنی هی بوده که منی گیمنگ آمده. A few inches later. دوستا، مو که استه MSI را فاینل کدی، دو دانه می‌گیری، یک دانه ما می‌گیرم، یک دانه دوست ما می‌گیره دیگه. اینال هم درو واز کده رایی استه ایرا. ولیش که استه ما 8 GB رم از اول داشت، 8 GB رم دیگه اضافی کدم، 16 GB موشنه. اینی رم شی، اینی که استه لپتاپ شی در آواز که دره یا اینی هم بیگ شی استه، ما اینچی بیگ شی فریه، ماوس هم فری میدیه، گیمنگ ماوس میدیه بخششی. MSI جنریشن 9، موبو مبارک شنه. او اینی لامپنی میرا. اوکی، اوکی. کیبورد شی هم سرخ کلر موگه. جنریشن 9. دوستا، اینا که مو گرفتی، یالی موری طرف خانه. بای بای. 6 hours later. خو دوستا، ما که استه اینالا آمدم خانه رسیدم و موبو ره فون کدم که جلدی بیا، کیمره را گرفته بیا و موبو ره توخ گپ نزنی و موری بله موبو سرپرایز میدی. آمادی؟ اینال که استه مودو هم آماده. ما مودو ره گفته دم، امو تا که پیشتر دم نه ویدیو گفتم که مودو خبر داره از این سرپرایز. دیگه مودو هم تا بال هوش نکده. بوری خانه دیگه اینالی. گانا گوش نمیشنه. وا. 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 ام وا. وا. بشیر. وا. چیه؟ ای چی استه؟ سرپرایز، سرپرایز، سرپرایز برای چی؟ ویدیو مونی. سرپرایز برای چی؟ لپتاپ. چی ہوگی؟ فل PC والی ہے۔ گیمنگ لپتاپ. گیمنگ لپتاپ. واز کلا. واز کو، انباکسینگ کو. Thank you. ما دو درم تو انتظار دیا. اینی هم ماوس شی، گیمنگ ماوس. نشو، نشو، نشو. واو. نشو، اینجا نشو. واو، واو، بیشکی. کدام کمپنی ہے؟ MSI. MSI، نو کمپنی ہے. سر صبح شما، سر صبح آمد اینا خاو بود، ما رفته دم، اینال آمدم، شاوش ده از قص کلو گشتم بلدیزی. انباکسینگ شی کنی مودو. بیا بری انباکسینگ شی کنی. او یه واز نموشه. از خوشحالی بیخی واز نمی‌تونی. نه، واقعا هیچ واز نموشه با خدای ته. گاد تیبل میبل آورده و ما ریویو ازیر میدم. نیشته تیبل ازیرا. میله یا تو نگیری، صاف کردم زباچه. خدا، زه چه قیچی بیرو. تو خوشحال شده، تو خوشحال شده. خو، نالی چیکار مونی ایرا؟ انباکسینگ. کیمرا سیت کو دیگه، هلا. خو دوستا، دیگه همینجی ویدیو از ما چیکار موشه؟ اند موشه، اند موشه، اند موشه. خو دیگه دوستا، اگر چینل از ما را اگر خوش مایه، ضرور ضرور سبسکرایب کن، لایک کن اند ضرور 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 کامنت کنین، رایای خو بیدین. و مبارکی مو بر د منی کامنت بیدین. همیشه همیشه مورا میته سپورت کنین. همیشه میته مو سپورت کنین. وانتر محنت کدم موری. همین تو ویدیو زده، بری ویدیو میندازی. دیگه خو فاینلی دیگه آخر شما میگم thank you, thank you so much دیگه کی لپتاپ گرفتیم بله از ما. از این پاس دیگه ادیتینگ فول Fast and Furious والی میشه. بم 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 بم. خو دیگه خداحافظ. بای.